أركانا تياركانا تركانا تركانا جغانو سبقالسي مقالح دمسيخو بتسانو مرسي أركانا تياركانا تركانا تركانا جغانو سبقالسي مقالح دمسيخو بتسانو مرسي عدتم نايتم المقالة نايلو معبوسان إذا خاب زيكون تحسناتكم الموسان بروحي كلامو بروحي كلامو خونكم رسان أركانا تي عدي تاريخ ساقيا على زمحراتكو ساقازري الناس ذكرتكو نبوي قدام أكا قندي أغلط أركانا تي أركانا تركانا أركانا جغانو سبقالسي نعاكم زيت ذكر نعاكم زيت كالس ترفن لنسي أنتم وياتا بين حجر الهسب كول تلكمنا هندبت وزبن دمتقوم طعموس من وحشان نايم بارك دمون تحششي دمون تحششي دمون تحششي دمون تحششي حق زدناي حق دوي السنة كمان دخل يقوب فرد زي بوسة فرد زي بوسة أنتم معتب هاجر حزبا وأنا منكم ودايكم دخونا زي كرم بيضة زي العنبة ومكراي غيّم بعير النبرة لو بزمنا ممزنني حدا جغنا بوليتيكانيا زبحال ወይ መራሒ ጅግና ናይ ሃገር ዝብሃል ብስለት ኣእምሮ ዘለዎ ብስለት ፖለቲካ ዘለዎ ሰላም ዝነበረ ናብ ፈታዊ ዝይር ፈታውቱ ዘብዝሕ ሩቕ ዘለዎ ዘቕርብ በረኻ ኮይኖም ብረት ዘዋጣውጡ ዘለዎ ንዑ ሓደ ሰው ሰላም ሳይተዋዳደሩ ዝብል ሰላም ከም ኩሉ ግዜ ደጊመ ሰላም ክብል ይደሊ ሸርቶ ባልኩም ኣይፅላን ነዛ ቪድዮ ሰማዕኩም ዝኾነ ኣቐዲመ እንታይ ክብል ይደሊ ኣብዚ كم حسب قريبة زلوا حجي كلنا إيرتراويان درجة للدنا قرينا حجي بفلاي مزينا 24 قنبت بفلاي بي دليت فتحي ناتنا عير خبنان حرنتنا يتريفنا زلوا وزته كم زبا زيو كم زيو بزح زي نصور زرابان حسابنا على أبزي قدات زي أنا أقدم من تاي قبل يدلي بفلاي مزي إسان 4 قنبت بعلي أبونا مسفن حقوس كمو قيسي بونا جرانال تقص هايلي بونا قيسي قلماتات كلهم زم عبيت تقاللتي أبوتاتنا زخون مدبي كايدو
يخوني أمي صاب حجوكا بزعبة زي سنة 4 قنبت زكايدو مدب سمع خو نجار يلنكن ما يبي صباح قال أمسي قال مدبي هلوام مالتي تتخيلوا هجي زن حطتات زين أنا تصراب بلهم كنقولنا صبوق كوين يسمعنا أنا سلازي زابينا نحر سميعكما شير بلوامني شو ويابونا مصفن حاجوس ويابونا قيسي ويابونا جنرال تخص هايلي كالوت من بزنهم سخونا مدب نحري أكايدهم زن حطو كم محتات عين رسع قبل يدلي مالتي حجي أنا كل جزء أبز حساب زي خزارب كله كم نويح بز حسابات أبز حسابات زيو يزاربني أم حجي كل جزء أنا ز حسوا أبز قداي زيو خاني رئيتك قد فيه حدا حجي نابنت ندحري تمليسنا زواب جنبار حرنت إيرترا تاي ماليجي حرنت إيرترا جي أبزيا كم رئيتي أنا نصرت هجر فازدالي أمونغو ناتنتن حرنتن حرا نمريت جنامنت أبتقال سيك المناس النسي كتما كرن حراوزيا كتما عدقيق حراوزيا كتما باصع حراوزيا يبلون يروم مالتي زيجي نمريتي حرا نمريتي حرنت كاني ندق سباتي فللي علوه حرا نمريت حرنت ندق سبات بتاعنا صنت تبلكاني بحران حرنتن بمتقلال عالم لخاوي انت حجر ناس عن وصيا تحراون تعويتاتو لا مالتي حجي كمردو نوصدو جت حرنت تجوي له إنا نزلنا حجي تحرا تعويتو يفرا كم مجزاتو وصيا حجي هزباو براب قال سخلو حارا أيكون نزبل نيرو هزباو جنبار حرنت إيرترا حرنت كاني حنت هاجر ناس أمسكونة تعوتوي حرنت سي حنت هاجر ناس مسوسة تعوتوي حرنت مهنياتو حنت هاجر قدام أي نجر كم مجزاتي حرا تخون جت حرا نمريت يا حرنت كا نسب هجزباو جنبار أبقال سخلو هزباو جنبار حرنت إيرترا قبل كله حرا عويتسي تهاجر ناس أخوي ناس حرنت كا نمعوات ماليجي أبزيا هدي لنا هنري هنكلا لنا هجي ناس النت جبي بودو حبرات حجراسي ناس هاجر دي أخذ بهالزلوا حر هاجر دي أخذ بهالزلوا حرنت دي أخذ بهالزلوا ولا خن حسوا زلنا مالتي لذي ناس هاجر أتبهال بنا جزار سا حجن من قسن محدران ثم حدر زلا هاجر ناس هاجر تبهال ناس هاجر كتبهال نحرقينا جن إتا حرا كتعوت كتقل اللوا مالتي حرا مخان مسعوتت ناصع تا ناصع حج ماسيا نابنت ناي ريفرندم تخايدو بودو حبرات هاجرات افلطو توهيبوا شعيتي ناصنت زمص مالتي ناصع هاجر كوينا مالتي كساب ريفرندم كساب بودو حبرات هاجرات افلطو تركب جن
እቲ ንኣብነት ከተማታት ሓራ ምውፃእ ገለገለ ዝበልናዮ እሱ ይዝረብ ማለት እዩ እቲ ሓርነት ግን ሓርነት ሓንቲ ሃገር ሓራ ኮይና ብዓለም ለኸ ብውድብ ሕብራት ሃገራት ናጽ ሃገር ምዃና ምስ ረጋገጸት እዚ ሓርነት ካነ ምስ ሕግን ሕጋውነት እንዲዩ ምስ ሰብኣዊ መሰላት ድዩ ወዘተ ማለት እዩ ንኹሉ ዘጠቃልል ማለት እዩ ሕጂ ህዝባዊ ግንባር ገና ኣብ ሳሕል ከሎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ክብል ከሎ ሕጂሲ ሓራ ዕዊቱ ሓርነት ካ ክዕውት ማለት እዩ ሓርነት ክዕውት ንሕር ኮይኑ ናጽ ሃገር ምስ ገበራ እዩ እቲ ሓርነት ዝዕውቶ ማለት እዩ ሕጂ ቅድሚ ሓርነት ሲ ሓራ ምውፃእ እዩ ዘሎ ድሕር ሓራ ከዓኒ ናጻ ምዃን እዩ ዘሎ ድሕር ናጻ ከዓኒ ሓርነት እዩ ዘሎ ቅድሚ 1991 ብዛዕባ ሕግን ሕጋውነትን ቋምን ገለን ክንሓትት ንኽእል ዲና ዝኾነ ህዝቢ ክሓትት ኣይክእልኒ ናጽነቱ ከይኣወጀ ሓራ ከይወፀ ሓርነት ክሓትት ኣይክእልኒ ኣቃልሲ እዩ ዘሎ ሕጂ እቲ ሓርነት ካብ ሓራ ኮንካ ምስ ወፃኻን ናጽነትካ ሃገራዊ ናጽነትካ ምስ ዕወትካን ህዝባዊ ሓርነት ሕጂ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ክብል ከሎሲ እቲ ሓርነት መወዳእታ ስለ ዘላ እቲ ዓወት ክሳብ ሓርነት ሓራ ዕዊቱ ናጽነት ዕዊቱ ሲ ሓርነት ክዕውት ስለ ዝበለ እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝበሃል ማለት እዩ እንታይ ሹምሲ ሕጂ ኣብዚ ብዙሓት ሰባት ሕጂ ዛረቡ ሰሚዖም ኣለኹ ኣነ ሓርነት ሲ 1991 ተዓዊቱ እዩ ሓራ ሽዑ ተዓዊቱ እዩ ሕጂ ናጽነት ተሪፍና ዘሎ ዝብሉ ሰባት ይስምዑ ብዙሓት ኣብዚ ደንበ ፍትሒ ጌጋ እዩ ቅድሚ ሓርነት ናጽነት ኣሎ ቅድሚ ናጽነት ሓራ ምዃን ኣሎ ሓራ ምዃን ኩለን ከተማታት ኤርትራ ብሓንቲ መዓልቲ ሓራ ወፂን እየን በብመዓልቱ በብግዜአን ሓራ ወፂን ኩለን ሓራ ምስ ወፃ ናይ ኩለን ድምር ናጽነት እዚ ናጽነት ከዓኒ ብውድብ ሕብራት ሃገራትን ብዓለም ደረጃ ኣፍልጦ ትረኽበሉን ከምዚ ህዝቢ ኤርትራ ብሬፈረንደም ዝገበሮን ኩሉ ምስ ዕወትካ ናጽ ሃገር ትበሃል ማለት እዩ ናጽ ሃገር ምስ ኮንካ እንታይ ይመጽእ ሕግን ሕጋውነትን ናይ ቅዋም ወዘተ እዚ ኩሉ ሕጂ ተሪፍሎ ንብሎ ዘለና ንሱ ይመጽእ እንታይ ማለት ንሱ ሓርነት መወዳእታ ዓወት ሓርነት ስለ ዝኾነ እዩ ህዝባዊ ግንባር ኣብ ሳሕላ ወይ ቃልሲ ከሎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝብል ማለት እዩ ሓራ ከተማታት ኣውፅዩ ንኹለን ከተማታት ሓራ ምስ ኣውፀን ብውድብ ሕብራት ሃገራት ከዓኒ ናጽ ሃገር ምዃና የረጋገጽ ማለት እዩ ናጽ ሃገር ምዃና ምስ ረጋገጽኻ ብሕግን ሕጋውነትን ከዓኒ ሓርነት ደቂ ሰባት ከዓኒ ንምዕዋት ስለ ዝኾነ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝበሃል ማለት እዩ ናተይ ኣጠማምታ ናተይ ኣረዳድኣ ኣብ መንጎ ናጽነትን ሓራን ሓርነትን እዚኣ ካብ ነዊሕ ማለት እዩ ካብ ነዊሕ ብዙሓት ሰባት ብዛዕባ እዚ እውን ኣይካትዑን እዮም ግን ኣነ ኣብ መንጎ ናጽነትን ሓራን ሓርነትን ብኸምዚ ፍልያት እየ ዝሪኦ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ክብል ከሎሲ ሓራ ከተማታት ኤርትራ ኣውፅዩ ናጽ ሃገር ዕዊቱ ትብል ከለካ እንታይ እዩ ብኣፍልጦ ብዓለምሲ ኣፍልጦ
أفلط أزلوا هاجر برفرندم ديو خالق ديو أفلط أزرخبت هاجر يعني ناس هاجر تبحال مالتي ساب ناس هاجر جن تاي نابنت كمتي كتماتات حرام وصع سلو مالتي كتماتات حرام وصع مسعوتك أب هاجر كازلو صلاي صراري كم سوص خايو لكع خمتي استزازمنا رفرندم نسي مص مالتي أو مستعوتك بعلم تاي ويبودو حبرات هاجرات ناس هاجر زبل أفلوط أتركب مالتي أب عالم ناس هاجر مخان مسعوتك بدحرن تاي ترفكالو بحقن حقاونتن زرقاقص حارن دق سبات تريفو كالو مالتي زحجي نحطو زلنا زحجي نحطو زلنا جي هزباو جنبار حرنت إرترا قبل كل سي تحرنت مودعتا بحقن حقاونتن تعوتا مثل ديمقراسي وزته ناي حقن حقاونتن تعوتا مودعت حرنت نساسل زخونت إيه هزباو جنبار حرنت إرترا زبل مالتي ناتي تعزبتي أمونغو ناتسنتن حران حرنتن إزياء إرتراوان حواتي حجي توانا نقر كل جيزي أبزي زربان أبزي حساب زنزيل عنكل الكنبل يابلنان لعلي أبوتاتنا كفلت أنا زخل سبيل لم بزعباز قد دايزي لذي أتوما أبي هقدف زلهم تهكلن يعمل سخطرهو لي تقولونهم نتم أبي هقدف زلو لعلوت مرحت حاتيتكم بزعبازي دقفت هقدف نصر ملسخ ترهبو أي تقولونهم أبدن بفتح زلو كم بعل أبونا جنرال تقصى هيلي كم بعل أبونا كيسي كم بعل أبونا مسفن حقوس كالوتون كم قلنا زي بتخكل كي كفلوطنا يخولي أمي سلازي كاب كل جزء بزي حساب زيو نا تغاغنا خم ننبر بقى اتون كفلوطنا زخولو أبوتاتنا نحطتهم زي زبولنا خاني نغصال بهم هون فلطان كلالنا مبري حفر كوي منغو زي سي أبدن بفتح زلس انتاي زحات الزلو ون أيفلطنا له ماليت كوي انتاي كحتت كيفلط أيو فتحن لوطن بباسي يحفري تاي تريفو كازلو انتاي عويتكا تفلط كلالكا ناسنت كي عوتكا حرا كي كونكا حرنت كتعوتو أي تخلنخا أبدن بفتح زلخا سلازا أبزي نصور أفلو تخول وانا خلال اللو فلا أبدن بفتح زلخا تاي تريفو كازلو تاي أخد حتى زلخا حتوخا عالسخا نمن تايو أنا أبدلاي فتحي اللوخو إلي حتو زحتو باي وغن نصوري حرا نستوسني بوتان كتماتاتن بتناصل ناصا توصوي حرا سبحال هاجر بملئتا كم مجزأت الناس عند حروتي خيا مو بعلم بودو حبرات هاجرات عفلط زرخبت هاجر ناس أتبحل زين مسعوتك بحقن حقاونت تعوتك عني حرنت لذي أنا عبدالله فتحي كوينة كل جزء تريفال إلى زحتا حرنت يا حرنت كاني بحقن حقاونتن تعوتي زي أساس قوام إرتران يروميتو زبالنا سينة حرنت زعوتو مالتي تقوام صديقن يرتزهون بتحقن حقاونتن كل زي سبعة موصلات دو ناي بيت فرد دو ناي مريكا دو وزته كلهم تتكبرم مالتي حجي ردو نقر كويس أبزي زخونة سب كدنا نقر يقبوني خم حقين يقبوني ولا تي سباقهم بحرنت إرترا قبل كل سي تايهم بطون كلا لنا حرا خمس بحال نفلت ندينا
ናጽነት ወይ ናጻስ ንፈልጦ ኢና ስለምንታይ ህዝባዊ ግንባር ንኣብነት ሓራ ወይ ናጽነት ክብል ዘይደለ ንዑ ዕዊቱ መወዳእቲ ሕግን ሕጋውነትን ብሕግን ሕጋውነትን ክትዕውቶ ዝግብኣካ ከኣኒ ሓርነት ደቂ ሰባት ማለት እዩ ሕጂ ህዝባዊ ግንባርሲ ትስሙ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ክብል ከሎሲ ሓራ ኤርትራ ገይረ ናጻ ሃገር ገይረ ሓርነት ከኣኒ ክዕውቶ እየ ንምባል እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኢሉ ማለት እዩ ስለዚ ኣነ ብኸምዚ እየ ዝሪኦ ነዚ ዝርድኦ ነዚ ኣብ መንጎ ናጽነትን ሓራን ሓርነትን ተዋና ነገር ንከፍልጡና ዝኽእሉ ሰባት ንሕተት ንፍለጥ ከም ሓቂ ብፍላይ ኣብ ደንበ ፍትሒ ዘለኻ ኣብዚ ጉዳይ እዚ ንጹር ኣፍልጦ ክህልወካ ክእል ኣለዎ ነዚ ንጹር ኣፍልጦ ከይሓዝካ ኣነ ደላይ ፍትሒ እየ ምባል ይሕፍር እዩ እንታይ ኢኻ ክትሓትት ደሊኻ ዘለኻ ከይፈለጥካ ትሽግር ንሱ ስለ ዝኾነ እኮ እዩ ኤርትራ ናጻ ኣይወፀትን ትብሉና ዘለኹም ኤርትራ ናጻ ኮይና ናጻ ሃገር እያ ኤርትራሲ ብመሬት ናጻ ሃገር እያ ዓለም ትፈልጥ ሃገር እያ ብውድብ ሕብራት ሃገራት ትፍለጥ ሃገር እያ ስለምንታይ ብውድብ ሕብራት ሃገራት ትፍለጥ ኤርትራ ናጻ ሃገር ስለ ዝኾነት ማለት እዩ ስለምንታይ ዓለም ብሰብኣዊ መሰላት ተሓታላኒ ኤርትራ ብሕግን ሕጋውነትን ሓርነት ደቂ ሰባት ስለዚ ዘይዕወተት ኤርትራ ማለት እዩ ሕጂሲ ብፍላይ ብደንበ ፍትሒ ኮንካ ኣብዚ ነገራት እዚ ንጹር ኣፍልጦ እንተዘይብልካ ደላይ ፍትሒ እምባል ክሕፍረካ ኣለዎ ንምንታይ ኢኻ ትቃለስ ዘለኻ እንታይ ሕቶኻ እንታይ ክትዕውት ደሊኻ ከይፈለጥካ ደላይ ፍትሒ እምባል እንታይ ማለት እዩ ሓደ ሓንቲ ሃገር ናጻ ሃገር ምስ ኮነት ኢኻ ናይ ሕግን ሕጋውነትን ክትሓትት ትኽእል ስለዚ ነዚ በብደረጁ ብንጹር ክንፈልጦ ክንክእል ኣለና ብጽልኢ ወይ ድማ ከምዚ ስእልካ ነቲ ንስኻ ትደልዮ ክማሳሰለለልካ ገለገለ ምሕሳብ ምርኣይ ጌጋ ይንሱ በቃ ከይዱ የፍሽለካ ጥራሕ እዩ ንነገራት ብትኽክል ክትሪኦ ኣለካ ብሓቂ ብኣፍልጦ ፍልያቱ ፈሊጥካ ነታ ከተዕውታ ዝደለኻ እዚኣ ኢልካ ከኣኒ ብንጹር ምፍላጥ የድለና እዩ ስለዚ ደንበ ፍትሒ ኤርትራ ሓራ ወፅያስ ናጽነት ኣዕዊታ ብውድብ ሕብራት ሃገራት ብዓለም ናጻ ሃገር ተባሂላ ኣብዚ ሕቶ ዝበሃል ነገር የለን ተዛዚሙ ሕጂ ተሪፍና ዘሎ ብሕግን ሕጋውነትን ንዕውቶ ሓርነት ደቂ ሰባት ስለዚ ደንበ ፍትሒ ሓርነት ከንዕውት ኢና ፍትሕን ለውጥ እንበል ዘለና ሓርነትካ ብሕግን ሕጋውነትን ከተዕውቶ ሰብ ሓርነት ኣለዎ ሓርነቱ ረኺቡ ማለት ናጻ ኣይስምዑን ማለት ኣይኮነን እኮ ሰብ ናጽነቱ ረኺቡ ክትብል ንሕር ኮንካ እኮ ናጽነቱ ምስ ረኸበ እኮ እዩ ሓርነት ዝዕውት ማለት እዩ እታ ናጽነት ግን ተናጽነት ሓንቲ ሃገር ብውድብ ሕብራት ሃገራት ብዓለም ኣፍልጦ ዘለዎ ሃገር ናጻ ሃገር ትበሃል ክሳብ ኣብኣታ ትበጽሕ ግን በብኸተማ ዲ በብኽጆቶ ዲ ሓራ ዝበሃል ካሎ ሎሚ ደቀም ሓራ ወፅያ ቅዲትማሊ ከረን ሓራ ወፅያ እንዳበልካ እዚ ብንጽል ማለት እዩ ነዚ ብንጽል ሓራ ዝብል ዘሎ ንዕኡ ብሙሉኡ ዕዊትካ ሃገር ብምልእታ ሓራ ንድሕር ጌርካያ ሽዑ እንታይ ተሪፉካ ኣሎ ናጽነት እዚ ናጽነት ከ ብሕግን ሕጋውነትን ብዓለም ለኸ ብውድብ ሕብራት ሃገራት ትዕውቶ እዩ ንሱም ስዕወትካዮ ከምዚ ናይ ረፈረንደም ዝገበርናዮ ማለት እዩ ንሱም ስዕወትካዮ ከኣኒ ሓርነት ተሪፉካ ኣሎ ሓርነት ብምንታይ ክትዕውቶ ብሕግን ሕጋውነትን ቋም ስዕወትካ ነዚ ሓርነት ማለት
حدا سراقي انتاي سريقو كندي ورحي فرد انتاي كأسر اللوغو انتاي كقصع اللوغو وزتا مالتي زيجي زحرنت سي بخمز خون رياهم كلال لنا زيادة خانا نتون كفلوتنا زخولو عبيت أبوتاتنا ناديتاتنا حتيتنا نصور كنفلت نكلال لنا بصعب از قداي زمان أزي مين نجري بفلا أبدن بفتح زلخا مالتي أبدن بفتح زلخا سي بقى يحفر كوي ناصنتنا يوصننا لنا مناص حجر كنوصينا نقاله زلنا خزبل ولا تعلم تسحقك يا ناصنت ناص حجر يا إرترا جن نحجن حجاونتن تريفنا الوقت ولا لك ولا تين كحجز خز لا تكالاتسي تي حجاو حطو خاونسي كامنا لو لا لون ناصنت إرترا نقاله سالنا الكاينغن وا إرترا ناص حجر ندي بودو حبرات حجرات ناص حجر تفلط حجر ندي عين زبلخا نحجن حجاونتن نمثل نقاله سالنا انت الكاينغن يريئس لزلوا 35 عامت بزي حجن حجاونتن بزي مريچا بزي بارلاما بزي قوام تمرح زل حجر مخانا يريئس لزلوا قالسنا نحجن حجاونت انت الكاين يقبل اوت حساب مالتي نناصنت إرترا انت الكاينغن يقبلون إرترا ناص حجر مخانا فلطا يعني جد أبدن بفتح زلخا نزل نجراتي فلالي خاطري فلط أنت زيك إلكا سلكا عجو إلكا عين كليل إلكا بتخيركا قال خيسلتكا بتخيركا قال خيسلتكا منغو تصلل إلكا تطرف مالتي جي تكون فلط زغبانا حتيتنا دي أبيلنا دي بنصور كون فلط هنكال لنا كبلي دلي سسناي
በውበት ዘመንና መምዘንን ሓደ ጅግና ፖለቲከኛ ዝበሃል ወይ መራሒ ጅግና ናይ ሃገር ዝበሃል ብስለት ኣእምሮ ዘለዎ ብስለት ፖለቲካ ዘለዎ ሰላም ዝነበረ ናብ ፈታዊ ዝቕይር ፈተውቱ ዘብዝሕ ርሑቕ ዘለዉ ዘቕርብ በረኻ ኮይኖም ብረት ዘዋጣውጡ ዘለዉ ንዑ ዓዲ ሰው ሰላም እንታይ ተወዳደሩ ዝብል